خوش به تماشاوان و گودارین دربیسی اف ام ام جاره کدین لو وگریان بو گوتنن پیشیا گوتنا کوش بو ایرو محاضر کری جوره دبیجه هر گنده کی تو بچه قصرکی آواکه گلواته وی گوتنه چیه نه ام ناز بکنج ولاتین خو شو ام نهال بازار دربیسی نه ام بناره کاچواته ددن وی گوتنه مرحبا مرحبا بخيراتني سرچاوا سرسري من صاحبي شوي باش باشن سپاس فرام باشونم باشن صاحبي قال لك سپاس امكانت نازبك بله از اکرم حمو مش باجار دربیسیم شخوا وکون دبینن ها کاریم ام زیف کرن روزانه ام ودره خواتا خوا کار خود کن خودي قوتي بدي كاريتا شوي باش ان شاء الله والله لغوري روشه نورمال درباز دبه الحمد لله شكر دبيجن زيادة ملت زيف ذكر يا زير ذكر هنه يعني خديه ويجي هنه خديه ويجي يعني ملت بنود برچه سيانا ما يا قال لك زنگين زير ذكر يا جي نورمال زيف ذكرن براي اكرم قلت لك مي بيشيا هي قلت نامي بيشيا جي دبيجي هر گندكي تو بچي قصركي بو خالي اواكه قلت لك معنا ويش وتیاوی لگوری نرینام گوز دبینیم یعنی گرک هر گندیه کی گو هر گندک تبیشه حسکریه کی تله هبش بگو دما گو مثلا ببیجنت روی بلوی گندی یعنی جیه گوتلی آوکی و خواتلی خوارنه کی خوگرت لوی داری درنگ ما تلوی داری رازی وتیاوی لگوری می بیرنگی یعنی اگر گندک تبیشه گرک ناس کی تله هبی وش خوش جان جینها روشامه هی پیشکتن چه بوی عربه چه بونه او چه بونه رازان لگوندا بری هبون ها نمایی اما حسکری هبه پر باشی یعنی تصفاز ذكر واتيا تخش بو سرچواراتنی بخیر و خوشی سرکتنش کار خوباتی واره صافي قال لك سپاس مرحبا سرچاوی من شاي باش رحت صابو صاغبا باشن صافي قال لك سپاس امكانت نازبك والله ازمار اشتري كان يمم الدربيسير نشتمل الحمد لله سر شباب ابراهيم ماهر روشات شي باشي الفيدري الحمد لله دقدي الحمد لله برو دقدي الحمد لله خدي بك ربي ابراهيم ماهر قلت لك ما بيشيا هي دبيجي هر گنده کی تو بچي قصرك بوخ اواكه فمعنا في قلت شي هي بخدي في قلتني انه تو قصرك اوابك يعني حرت گندكي مالك اوابك محبينه تشيب بالناس تلور تشيب قطروك تهر يعني هوالي تلور هبن يعني افقوتن معناه ويوري تشبريخ فامكر يعني حرب قندكي مالك يا بابك انه محبين تشيب وهوالي تنا تشيب له يدري قال انه تهروت تنبت انسان غريبه كست استقبالنا تشبريخ فامكر اصفاز كين قال لك اصفاز صافي سرچاوي اهلا وسهلا شو راح يا بيدون مرحبا اهلا وسهلا سرچعبا اهلا وسهلا شاي باشي والله باش الحمد لله ونصاغ من باش خالتي بكارك تنازبكن ان شاء الله ام تنازبكن نافيتا شي نافيمي صبحيه عثمان مصطفى جاجوان سر شعبا شاوي صحتها تباش ان شاء الله والله الحمد لله ماشي الحاله خدي بك ان شاء الله خالتي قلت لك بيشيا هي دبيجي هر گنده تو بچي قصرك بوخ اواكه كمعنا في قلت شي معناه وين تهبالك اشخر بهيله صديقك اشخر بهيله لانه مرانك كاره هالقندك خاني لك اما هبال وصديق او خاني قال لك سباس ساعات خوش بي صعب بله تماشاوانو گوداری ما لوی دری گرام بداوی بو بگوتنا کوش بو ایرو محاضر کرد بو گوتنا مجی ابو دبیجی هر گندکی تو بچه قصرکی بوخه آواکه واتیا وی گوتنی ابو گوت هر دورکی دوی تو کسکی ناسکی شخور الوی دری چه شبو تکاربه دوی دوری بمینی بله گوداری ما حتی خلق اقدین عن بمینی دنابا خشیده بخاطره